یثرب دیاں سنیاں ڳلیاں وچ اعلان بشیر کریندے، اے لوگو زینب ول آئیے۔ گوہر اعلان ڳیا ہوسی جعفر طیار دے ویہڑے وچ۔ گوہر اعلان ڳیا ہوسی جعفر طیار دے ویہڑے وچ۔ کجھ چادراں چا کے عبداللہ، کجھ چادراں چا کے عبداللہ پیا شہر توں ٻاہر ویندے، اے لوگو زینب ول آئیے۔ یثرب دیاں سنیاں ڳلیاں وچ اعلان بشیر کریندے، اے لوگو زینب ول آئیے۔ جیڑھا شخص حسین دا آ پچھدے، جیڑھا شخص حسین دا آ پچھدے، اوکوں رو رو کے سمجھیندے، اے لوگو زینب ول آئیے۔ یثرب دیاں سنیاں ڳلیاں وچ اعلان بشیر کریندے، اے لوگو۔